بيك يا بابا، مرحبا يا خويا. مرحبا بكوثر اللي معاها. شكرا. شنو اخر؟ احلاك. ثوم. جزائر كثرتي توابل. زايرين. Célibataire؟ لا، ماشي célibataire. Célibataire، لا نحب لا نعرس لا نحب. ماشي célibataire، العالم كامل كيبغيها. اما انا ما نحبش. مروكيه، باغي نشوفك، ما بغيتش. اللي بارك عليهم. تحية كبيرة لك من الجزائر. كركم، ملح، كمون. شفتي قلتها لك، كرويه. كمون. كيدار الكمون في اللحم. كمون نتاع حوت. لا، تا ديال اللحم فاش كيبغي يتفور. كمون نتاع حوت مش نتاع اللحم. والله لا تعرفي طيبي، ولكن زوينة عليك. قولوا. بونس. زيت زيتونه في الفاح اللي باش نخلط بيها. اين مدينة في المغرب؟ انا من مراكش. مراكش. تحياتي من جنوب تونس. اللي جا من عندك باهي. صح، بصله ولا؟ واحد قال لك ما تعرفيش طيبي، على الاقل زوينة، واخا ما تعرفش طيب زوينة انا. باهي، البصل يتحط معاهم ولا كيفاش البصل؟ قديش؟ واحد قال لك قداش عمرك؟ عمري 24. وانا كبر منها، انا 26. طلع عليها. لا. شنو هو باش نعمل اللحم في ال four وباش نطيب روز. كوثر نطيب لك انا بس نتزوجك. لا شكرا. انا كنت عندي صاحبتي تجاوبكم. عسل يا كوثر. عايشك. الكبير ديما بعقله، بالعكس هي بعقلها.